زندگی ءِ سفر کم کتا قاضی ءَ، عمر ءِ 40 سال سرجم کتا قاضی ءَ۔ من مناں بلے شہر ءِ مردم گشاں، وشی ءِ ہاترا غم کتا قاضی ءَ۔ قبر آرام جاہے پہ بنی آدم ءَ، ساہگ ءَ ساہتکے دم کتا قاضی ءَ۔ نی ما بانک زاہدہ راجی رئیسی ءَ گوں دزبندی کناں کہ بئیت وتی ہیالاں درشان بکن۔ بانک زاہدہ راجی رئیسی۔ سلام و دروت و درہبات دیوان ءِ برجم داروکاں و دیوان ءَ آیوکیں مہماناں۔ مروچیگیں اے دیوان ءَ من جہد کناں کہ قاضی ءِ وتی ازم ءِ شاہیم ءَ چہ پیما درشان بکناں۔ سرحال قاضی وتی ازم ءِ شاہیم۔ گوشگ بیت کہ یا وا مردم شاعرے بیت یا نہ بیت۔ آ کہ شاعرے بی، آ ہر ہما چیزا چاری، ماری، جیڑی و وتی مارشت و ہیالانی اندرا ایر گیجگا پد گوں وتی تب و میلا دیم پہ دیم کنت۔ چکاسی، تپاسی، درانگازی ء توجیل سازی آ ہچبر گوں یک بنگپے ء بندوک نہ بیت۔ پمشکا ہمایاں کہ شعری گوشگ ء ربیت چہ ابرم ء رستگ، بزاں آہاں چہ وانگ و زانگ و کشگوری مردماں اے ہیل نہ گپتگ، پہ آہاں شعر گوشی یک لیبے ہم بوت کنت، یک ہیلے ہم بوت کنت، یک درسے ہم بوت کنت، یک دپترے ہم بوت کنت، یک پڑے ہم بوت کنت، یک جہدے ہم بوت کنت، یک وابے ہم بوت کنت، ٹپے ہم بوت کنت، زہمے ہم بوت کنت، دردے ہم بوت کنت، درمانے ہم بوت کنت، اسکارے ہم بوت کنت، چیہالے ہم بوت کنت، ارسے ہم بوت کنت، بچکندے ہم بوت کنت، نیمونے ہم بوت کنت، تہلیں راستی ہم بوت کنت، زندے یک ہاسیں وہد و پاناتے سرزاہر و چیر اندری عکسے ہم بوت کنت و یک سرجمیں زندمانے ہم بوت کنت۔ آ یکیں وہداں مہر و دوستی ء دراہیں رنگ و زیبائیاں گوں لیب و گوازی ہم کت کنت و وتی مسکیں ہاک و ڈوک و ڈلاں بگر تاں کوہ و ڈگار و دشت و گیابان و دریا و زر ء چولاں ہوں بوت کنت۔ آ وتی زمین ء بالاد ء ایریں شاہگانیں تالانیں ابرم ء زیبائی ء عکس کشوکے ہوں بوت کنت۔ زمین ء پہریزوک و سرمچارے ہوں بوت کنت۔ ہانی ہوں بوت کنت، شے مرید، بالاچ و بیبگر و ہمل ء جیہند ہم بوت کنت۔ پمشکا چشیں شاعر ء تہنا آشوبی شاعر نامینگ و پجار کنائینگ آئی ء اے دگہ دراہیں زندگی ازمکاریانی راہ ء دیوالے مک کنگ ء درور بوت۔ بلوچی لبزانک گوشی کہ قاضی ء گالاں بلوچ ء زند و مرگ ء چست و ایر ء سرا بگر تاں پاد ء پنچ ء، زمین ء بگر تاں آزمان ء، ربیتاں بگر تاں دودمان ء، شپاں بگر تاں سہب ء، روچ ء اولی ٹک ء بگر تاں روچ ء بکگ ء گڈی نشان ء، مانا و گوناپانی یک انجیں مڈی لبزانک ء بالاد ء بکشتگ کہ آئی ء توار ء زیمر ہمک بلوچ ء لوگ ء سر بوتگ و ہمک عمر ء مردم ء دل ء تاہیر بوتگ۔ پمشکا بلوچ ء زند ء ہمک رنگ و دروشمیں قاضی ء وتی کنت و وتی ماریت۔ بژنی گپ اش انت کہ ہما مردم قاضی ء کسب و کار ء بنگیجی اگدہ ء درشان کنگ ء ہچ چک و پد نہ باں۔ نزاناں پرچا شموشاں کہ قاضی ریٹائرمنٹ ء وہدا کجام اگدہ و گریڈ ء مردم بوتگ و آیاں ہوار بکناں۔ اے و ہما گپے انت کہ قاضی ء شعرانی وہدے ازم ء چار و بچار ء کسے ساڑی بہ بیت، قاضی ء بلوچی ء ربیت ء رندگیری ء سرگوز بکنت و آئی ء پاکا ایر بجنت۔ باید و اش انت کہ قاضی ء وہدے ازم ء گپا جنیں، گڑا اے چارگ المی انت کہ یک نیمگے ء آئی ء رم، یعنی نثر انت، دومی نیمگا آئی ء شاعری انت، سیمی نیمگا آئی ء لبزانک ء تک و پہناتانی سرا جتائیں پٹ و پولی ء زانشی گپ و تران انت و چارمی نیمگا آئی ء زبان ء مناکیں گالوار ء بابت ء داتگیں ہما دیدانک انت کہ آئی ء زبان زانتی ء نودربر ہوں بے کمار کت نہ کناں۔ پمشکا قاضی ء ازم ء بابت ء گپ جنگ ء پیش اے گیشینگ المی انت کہ قاضی ء کجام ازم در جنگ بہ بیت و کجام شاہیماں تورگ بہ بیت۔ اگاں من قاضی ء شعری ازم ء تپاسگ ء جہد ء بکناں، گڑا اے ہم زانگ بہ بیت کہ قاضی ء شعری ازم ء پہنات ہوں شاہگان انت۔ پرچا کہ 10 کتابانی تہا اے وا بوت کنت کہ لہتے نزوریں شعر ہم مان بہ باں، بلے اے گوں قاضی ء ناروائی انت کہ آئی ء شاعری ء سرجمی ء پاپولر شاعری ء کالب ء سک بدے و آئی ءِ ازم ءِ تب ءِ موسماں گوں ہما موسماں دیم پہ دیم بکن کہ آئی ءِ دیم پہ دیمی وت یک جتاہیں زانشے لوٹی و اے کار ہر کسی ہوپے نہ انت۔ قاضی دستونک ءِ شاعرے و دستونک پہ قاضی ءَ انچو ارزان انت کہ آ کسانیں بہراں بگر تاں مزنیں بہراں وہدے وتی ہنر و کاریگری ءَ پیش داری کہ آ دستونک ءِ زمین قاضی ءِ جند ءِ پجارے جوڑ بیت۔ آ کہ شعری لبزانک ءِ تک و پہناتانی سرا شاہگانی ءَ و جہلیں نگاہے ایر کناں، آ پہ الکاپی ءَ زاناں کہ چہ لچہ ءَ دستونکی شاعری گیشتر توان و ازمی کاریگری لوٹی۔ و چہ آزات لچہ ءَ پابند لچہ ءِ زیل و بامانی دارگ و وتی مانا و مطلب و بنگپ ءَ گوں بندوک کنگ گرانتر انت۔ ہمے پیما آزات لچہ کہ وت پابندیں لچہ ءِ چہرگ ءَ جاں، چہ رم لچہ ءَ گیشتر ازمی لوٹ ءِ توان ءِ تمادار انت۔ قاضی چہ ہما زانتکاریں شاعران انت کہ دستونک ءِ پابندی ءَ آ سنگ و پارسنگ ءِ ارکاناں نہ پروشی، پہ پابند لچہانی زیل و بامانی دارگ ءَ یا آئی ءِ چار و شبین و امیج ءِ پدیانکاں سرکپگ و ایر کپگ ءِ دراہیں رپک ءَ زانت و زانگ ءِ وہدے آزات لچہ ءِ کمان ءَ داران بیت و منزل ءَ سر کنگ ءِ جہد ءَ کنت، گڑا ہچ جاہ ءَ چہ بحر و دریاب ءَ پاداں پلار نہ کنت۔ ہمے سوب انت کہ اے درستیں تہرانی ازمی پابندیانی دارگ دارگ ءَ قاضی ءَ وتا دستونک ءِ شاعر ءِ جہتاں منارینتگ و سوبین کتگ۔ ترمپ چہ ترمپ ءَ بیزاریگیں، ارس گوں ارس ءَ دلتنگیں۔ ترمپ چہ ترمپ ءَ بیزاریگیں، ارس گوں ارس ءَ دلتنگیں۔ دریا دریا ہوشامیہیں، چول پرشنت استار ءِ سرا۔ قاضی انچیں جاہے نشتگ پہ وت مردم شوہازی۔ مرگے بشرے گواہ نہ کنت، بیت دام ءِ بنا لیوار ءِ سرا۔ قاضی ءِ شعرانی تہا آئی ءِ امیجنیشن ءَ بچارے کہ یک نیمگے ءَ ترمپ پہ ترمپ ءَ ارسانی رچگ ءِ بیزاریگیں تاثر انت، دومی نیمگ ءَ دریا ءِ ہوشامی ہمدپ انت گوں چولانی پرشگ ءَ، و چولانی پرشگ بندوک انت گوں استاراں۔ ادا ترمپ، ارس، دریا، چول و استار نہ گیشتگیں ماناہاں گوں بندوک انت، پمشکا ایشانی ڈسکورس انالیسس شعر ءِ مانا و بزانت ءَ چہ کسانیں کینوسے ءَ کشیت و شاہگانیں کینوسے ءَ ایر کنت۔ دومی شعر ءَ یک نیمگے ءَ بیت دام ءِ بن و لیوار ءِ سرا ویرانگی ءِ ندارگ پیش دارگ بوہگا انت و دومی نیمگا قاضی وتی جند ءَ ڈوبارگا انت کہ آ پرچا وت چوشیں جاہے ءَ نشتگ کہ اودا بیدے آئی ءِ جند ءَ دگہ کسے نیست۔ سر ظاہر ءَ اے شعر ءِ رسانک سک تچک انت، بلے بے کیفیت و بے مارشت نہ انت۔ قاضی وتی دستونکاں ابید لچہانی تہا ہم کیفیت ءِ شاعرے زانگ بیت۔ آ انسانی ذہن و دل ءَ وارد بوتگیں کیفیتاں ہنچش درانگازی کہ وانوک و اشکنوک ہمے کیفیتاں گوں دچار بیت۔ آئی ءِ یک لچہ یے اے چندیں بنداں بچاریت۔ من انچیں زر نگاہے دروشمیں چماں کتگ اندیم، تہاری دور اشتیت، کنڈیا لنجیں ندارہ کنت۔ بگل نمبین بنت، روچے سلاہاں دور دنت دریا۔ اے تہنائی کہ عمرے موسماں داتگ، گوں ہچ نیستا نہ بیت آسر۔ اے دائم ہست و برجاہ انت۔ قاضی گورا اندری مارشتانی رد و بندی بلوچی گیدی ءِ ربیت ءَ نزیک انت۔ آئی ءِ اے شعر ءَ بچارے، وتی زہریانی زہینگ ءَ گوں زہیراں سنگتی لازم انت۔ وتی زہریانی زہینگ ءَ گوں زہیراں سنگتی لازم انت۔ توری من بہ باں، توری تو بہ بئے، توری گنجے 14 صدی بہ بیت۔ ادا 14 صدی ءِ تلمیحات 14 کرن پشتا بارت و آ زمانگ ءِ نامی ئیں کارستانی دل ءِ زہیریں جوزگانی درانگازی ءَ کنت۔ پدا زہریانی زہینگ ءِ گالانی جوڑشت و ترکیب ءَ بچارے کہ زہیر دگہ چیزیں، زہینگ دگہ، بلے اشانی ہواری ءَ یک نوکیں و جہلیں مانا و بزانتے ءِ در پچ کتگ۔ زہیراں گوں سنگتی ءِ ترکیب ءَ آ یک انچیں اندر ءِ کیفیتے دیما کارگا ایں کہ ہمک شاعر ءِ سرا اے کیفیت وارد و بی، بلے درانگازگ ءِ اے ربیت گوں کزا یکے ءَ دچار بی۔ ہون ءِ نقشاں کروجے کہ ہڈاں درشے، یا کہ پمن چو البرز ءِ کوہ ءَ پرشے۔ من و مرگ ءَ چہ پد ہوں نمیران باں۔ من نزاناں منا تو چہ پیما کشے۔ ادا درشے، پرشے، کشے پیشرد یا قافیہ کارمرزگ بوتگ۔ قاضی ءَ ادا دو حرفی یا دو آبی توار ءِ پیشرد کارمرزتگ۔ چریشی ءَ زانگ بیت کہ آ بلوچی ءِ زگریں توارانی سنگ ءُ پارسنگ ءَ معلوم ءُ سرپد انت ءُ پہ شری زانت کہ ستر ادا سئے حرفی گال نبشتہ ءَ کارمرز بوگ ءَ انت، بلے سئیں گالانی توار دو حرفی انت۔ قاضی ءَ گوں ردیف ءَ ہم دستونک پر بستگ ءُ بے ردیف ءَ ہم۔ گونڈیں ردیف ءَ باز کارمرزتگ، بلے دراجیں ردیف یا رد ہما رنگ ءَ کارمرزتگ آں کہ بزانتی کنٹ ءُ ناتوام مہ بیت۔ پمشکا گشندہاں قاضی ءِ پربندانی بحر ءُ ارکان گوں وتی ساز ءُ زیمر ءِ زیل ءُ باماں ہمدپ کنگ ءَ کسانیں ہم مٹ ءُ بدلے نہ کتگ۔ ہما کہ آہاں گوں زر ءُ مال ءَ وفا نہ کرتگ، ہما شہیداں۔ ہما کہ آہاں گوں سرزمین ءَ دغا نہ کرتگ، ہما شہیداں۔ ہما کہ آہاں نہ ہچ متاعے گرز نہ بوتگ چہ زند ءُ مرگ ءَ، ہما کہ کسی ملام آہاں سرا نہ کرتگ، ہما شہیداں۔ قاضی ءِ شاعری چہ زیمر ءَ سرریچی ءُ چہ زیمر ءَ سرریچی پربندانی زمین ءِ لوٹ ہمیش انت کہ آ سک زرنگ، توانا ءُ روان بہ بنت۔ قاضی ءَ چوش کہ اے نیمگ ءَ پہ شری ءَ دلگوش داتگ، پمیشکا آئی ءِ الہان کتگیں پربندانی زمین چہ آئی ءَ رند آیوکیں شاعراں ہم گچین کتگ انت ءُ پہ وتا نام کٹتگ۔ واہگے کپ مہ بے تو گوازینتگ، باریں چنت شپ مہ بے تو گوازینتگ۔ شک ءِ روچا چہ روژنا گیشیں، شک ءِ انسان کم ہدا گیشیں۔ شک ءَ چہ کل عالما گیشیں، مہر ءِ کندیل ءَ روک بالینتگ، باریں چنت شپ مہ بے تو گوازینتگ۔ قاضی ءِ شاعری ءِ سرا ایراد کہ آئی ءِ رسانک سک ارزانیں، منی نزا چہ ہما ابہاماں گہتریں کہ وانوکی پریتک مہ کنت۔ قاضی ءِ گورا ارزانیں رسانک ءِ مطلب ہچ پیما اے نہ انت کہ آ مانا ءُ بزانت ءَ ویل بدنت ءُ امیجینیشن ءَ کارمرز مہ کنت۔ اگاں اے وڑ بوتیں، مروچی لوگ لوگ ءَ قاضی سر نہ بوتگ ات ءُ ہمک بلوچی ءِ وانگ جاہاں قاضی وانینگ نہ بوتگ ات۔ قاضی ءِ شعری ازم ءِ دراہیں موسمانی سرا 8 ءُ 10 دمان ءِ گوشتانک ءَ باز گپ جنگ نہ بیت ءُ پکارے کہ ایشی ءِ سرا دلجمیں پٹ ءُ پولی ءُ ازمی ریس ءُ پریسی کارے کنگ بہ بیت، تاں وت ہم چیزے در بہ بریں ءُ وتی وانوک ءُ گوشداروکاں ہم چیزے دات بہ کنیں۔ منتواراں شمئے کہ شما اے دیوان ءَ وہد دات، وژنام بات ات۔ باز باز منتوار بانک زاہدہ رئیسی راجی۔